بینر نجا افدم و باش ج کردستان تیوی از افرود خدمت و دامه بو پیشکشنا برنامه ج کردستان و گلک هول هنه بو یک خسنا هزین پیشمرگه هر جه سال 2007 پشت سال 2009 و سال 2014 که بریاره که پارلمان بریاره جماره 19 جی بو درچو هرچند او هول هنه لی حتی نها او هز نهاتنه ریخستن بسیار تکرن صدم سرکی یا یک نخستن وان هزان چیه به تایبت کشتار داعشی هات و لوی دمی کو مجولی شر دجی داعش بون دیسان لکابینه نه ده برنامه کابینه ده های و تیتا گوتن کو کابینه نه کابینه یک خستنا هزین پیشمرگه بسیار تیتا کرن چه مایه ده بارده بیتا کرن و کشه این سرکی چنه هر وها ددم که دکو دیسان هر رشه و گفن تیروریستن داعشنه به تایبل دورن کردستانی یندر و اداره یا هرم بسیار تکرن اری هزین پیشمرگه ده وگرن بو وان دوران او لدور چه رکفتن که او دیگل بغدای چه هاتیه کرن وان پرسانه گفتگو دیگه دیگل بریز سربت لزگین بریکار وزارت پیشمرگه حکومت هرم کردستان که نهاد ناو سعودی دیگل مده که سربست بخیراتی یلا سپاس یک سربست داوی زانیاری لدور یک خسنا هزین پیشمرگه چنه و کیشت چنه که حتی نهاتنا یک خسن ایکش کیشت سرکیت که پیوندی پیشمرگه و کیشا پیشمرگه گل حکومت عراقی و او کیشا که گونه نه او کیشت که هرم کردستان حکومت دیگل حکومت اتحادی العراقی هی ایک شو کشا پیشمرگه که پیشمرگه حتی نکه جور بودجه یا دیارکری بو نینه حکمت هرم کردستان دوات سال چوی دا سر حسابا کرده دی سر حسابا کرده مثلا آبادان کرنه پروژه پرورده ساخلمی یه شای پیشمرگه پریوه ببتن و موچه و پیداویشتیت و حتی راده که بو دابین بکتن چه داخله یعنی پیشمرگل روی دستوری و بشکش عراقش بجین سیستم برگیری عراقی سیستم برگیری و امنیت عراقی و دام به هاتیه کردن دستوری دا بله بداخل و حتی نکه هیچ ساله که حسابك بو پیشمرگه نهاتیه کردن. یکی سبب بوده بو چی حشد شعبی بو جبوتی ترخان کردن که اول چند ساله که پشتیشتر داعش هات دامزرانن بو جیا های اگر جنابت بشه بو جوان چنده بو چی وان های بو چی پیشمرگه نیه. و خوب او بابت دائما مجی دیگل عراق دیگل هفت پیمانا ام بحث کرد. حشد شعبی تو وقتی که داد مده بیجم شب و روزه کادا هات دامزراندن. و جماروان زیکی رنگ 200,000 کس جی هبین و بود جا خو همی چک و پیداوشتیت خوشی راسته و خو ورد گیریتنش وزارت مالیه وقتی که دا که هیچ حسابک بو پیشمرگه نهاتیه بود جوان چنده؟ اصنشم رقمی وکو جماره رنگ از بشتراس نبیم جمارهش برهندم پی باشین جماره بیجم بله پاره دیتا تحویل کردم بو قیاده حجدا شعبی و بلیوریجی حجدا شعبی نکه یا حاکمیت الهمو دام و دزگایت عراقیت کتن یت مدنی و یت عسکری جی و سپاه عراقی جی یت بن کاری گریا حجد شعبی و او چکو اتفاق و جبل خانت کوش عراقی چه کرین چه شاو پیمان آورگرتین جی همی اغلبت آویجی بن فرمان و کنترل و حجد شعبی دا و بابت که سیاسیه چه بوی و شر داعش و هجت کو اوی داخل عراق پیدا بکن برانبری و چنده جی پیشمرگه تنه کابینا چوی یا برس عادل عبدالمهدی سال 2019 دا وکو بودجل بو پیشمرگه بو موچه تنه هاته دست نشان کردن یعنی اوج جه خوشحالیه بو نسبت ما هرم کردستانه چونکو 68 میلیارد دینار حیوانه و کد بیجم پرکا پارلمان عراقی و بو قانون
بو پشمرگی هاته اول دی بردوام بید یا دیگه کابینه علاوی اگر هاته پسند کردن دی بردوام بید آخر اوش 2019 اوش جبهه نکرد یعنی جوی بودجه 1 دینار جی نگهشته حکمت هرما کردستانه نه 68 میلیارد دینار یعنی هر دینار جی بو نهات یه جبهه کردن تنها گو داویه سردان و باقی کرد بله اب سردان هر بو و پرسه بو سردانامه و دو ماهی هفته یا چوی آخر سردانامه یا میا کرید بارکن 24 ماه بود مهادو تور سرکی جه بود جبو بله پاره بود که اف اما که وزارت پیشمرگی داخواست مدکر که اوی پاره بو ما پنرن بو ما دابیم بکن که بابت که یاساییه و الپروژه موازنه عراق هاتیه پسند کردن و بو قانون بس بداخل موایی که بری هنگیجی سالا چویجی دا زور هول مدان بده هر جار بیانو تنگرتن بس وان چیه هم وکو جنابت بجه بیانو وان چیه هندک بیانو وزارت برگیری تاد ندیتن هندک وزارت دارایی تاد ندیتن هندک مثلا مدیر عامه که یان اوکه یان دی طلبه هندک تعقیدات و آلو تشت دیکن یعنی هندک تشت اضافی دی امریاج سیاسی نه؟ هذا برأيي من عراق دا جلك أورسته هنا يعني أورستد إرادة بيجم إرادة سياسية البشت همي بريارة عراقي هاي وأف سرنجرتنا في بابتي جهتان كماية هلاويستي كو أف جبجة نبويا ديارة إرادة كو أورسته كي هفدجة هاي برانبري في چندش برهند جبجة نبويا أف سردانا دماهية ام سپاسيا جناب وزير برگيري عراق نجاح شمرید کین هلویستوی یه هاری کار بود گلمه و بری ام سردان جی بکین دیار بو برای سروک انجام من وزیر انجیل میونخ هفدیتنا گلک کربون و اف بابت هاد بو بحث کرم پیگفه و ام سر بنگه وی هفدیتنا یا کو میون خاطی انجام دان المانیا ما اف سردانه کر و پیشوازی که باش جی کر و یه هلویستوی هاری کار بود گلمدا و نصرا و رسمی داوا کرد وزارت مالیه که اوی پاره چوا بو حشد شعبی بودجه تنیرن راستا خوش وزارت دارایی و چوا بو جهاز مکافحت ارهاب بجنه که اوج جهازه که گله که برفره اوج بودجه خو راستا خوش وزارت دارایی وردگیرن و هندک جهدی جیت امنی و عسکریت هین اف پاره هر اکثر وزارت مالیه بوده تا تحویل کردن داخلش وزارت مالیه هاته کردن که اوی پاره که بو موچه هاتیه دست نشان کردن سال 2019 دا هر شیوا ایک و حتی نکه که بدرجه یا سال 2019 12 هیف و اوجی 2 هیف دید 2020 دوا ها تکرن که اوی پاره بیت خرج کردن و چه هیوی هن اوه؟ بیت تحویل کردن و پیشمرگی او پاره بیت هن نارتن راستی افواز سروبری کت عراق دا های و اف بارو دو خیط عراق دا های چه هیویت وصا نادت امه راستش نحیا رسمی و یا نویسین و وکید بیجن یهات یا کرن و ما وکید بیجن رکفتنک جیا کریل ما دو خالت امضا کریم پیگ و آخر وکیل بیجن سفر ما بغداد ولی هر وقت من گویی اراده که هفته جاهی رنگ و نکن اف بریاره جبجه ببن ام هیوید کن بو ما یعنی اف جبجه کرنو و بریاره طبیعی گلک بابت ارینی ده گل خو اینیتن و وکیل بیجن جه هنده چه بید که باوری چه ببیتن انتماع هزم پیشمرگی با عراق چه ببیتن بس بداخوه یعنی هنده ساله نکریه و حتی نکجی وصایانای هلاویستی است جنابت گوته یک نخستن هزم پیشمرگی حتی نه به تایبت یکی این هفته و هشته سبب و بغدای آن ناف کردستان جی کشتین حزبی هنه به تایبت پارتی و یکتی نه اوی بابتی رخستن پیشمرگی سرشوازه که نی چه پیوندی دیگل بغدادانی نه و اوه بابته که پیوندی نافخویا حریمه و هی و کار سرویس چنده تیتا کرم بس ایکش سبب پیشونه چونا پروژه یک گشتی بیجم پروژه
پیشمرگی و ریخستنا پیشمرگی دیسا بودجه یعنی اس وقت بجن فاکتره که سرکی جه نبونا بودجه چون که تو هر کاری که بکه یانجی دوباره ریخست نکنی یک خست نکنی شوازه کنی سیستم کنی دابنی یعنی تا پیوستی بودجه که زوره هی حتی نکیجی حکمت هرم کردستان تخصیری نکریه یعنی اداره کرنا پیشمرگی دا و که من بری نهاجی گوتی سر حسابا کرده دی چاوی خوی دای پیشمرگی و فرجی پیشمرگی چون که وقت بجن تنها اولایه نکو شتن برگریش عراق بکتن و تدیت شر داعش جی تجربه کل پیش چاوت ما پیشمرگی رول خودید پیشمرگی برگری کر خوین رش شهید هاد ندان یعنی بابت پیشمرگی با شوان بابت هر گرنگو سرکیه اتناف حکمت هرم کردستان دا دیسا مثلا رنگ هندک فاکتر دیجی هبن یعنی فاکتر سیاسی جی هبن مثلا بین بیجین پارتی و یکتی دا هندک خال هبن شبو بوره آخفتو نکاید بجیتن یعنی اراده اکا جدی نیه باشه بیرامتید برز هر جلای سروک بارزانی که گوت پیویسته بزودترین دم هزین پیشمرگه بین یک خستن بین ریک خستن پشره لکابینه ایک لدوف ایک اف بریار هات دان پرلمان بریار لسردا اف بو شر داعش درست بو نهاجی هاول هنه بس دیسان خلق هر چاوره اگر ام وگرینه و سالت برینو که وکی جناب سروک بارزانی سروک هرم کردستانه او کمبون و او هول و بزاوت کو جناب وید گل وزارت پیشمرگی و دیگل فرماندهت لشکری انجام داین یعنی زنجیره کوبونوه کو از چند بجمت وقتی که زور دیر و دریش کار سرهاته کرن کو پیشمرگی ریگ بخل سر سیستم کنی و انجام ویجی شیان 14 لیوا هاوبشی درست بکند گل وزارت پیشمرگی بس پاشی او بو شر داعش بسر دهات شر داعش یجب خوب و سبب هکی هنده کو اف پروسه جاره وکیل بجن تشتی فرتر هاته پیش او پروسه حتی حده که کتب بنوی کاریگریه وکود بجن حتی شم بجم راست یا ماوه که درش و پشتی شر داعش یجب و اف سروبرینی کل هرمه های و سروک هرم کردستان افروک جناب نیچیروان بارزانی و سروک انجمن وزیران جناب کاک مسرور بارزانی و هر دو سر خطن گل وزارت پیشمرگی و چندین هفدیتن هاتی نکرن به هنده که اوی پروژه ببنه پیش و اوی مایجی تمام بکن که سر بس ببوره آستنگ و کسب اونده مازنن کردن هیتا چاره سر کردن قابلی چاره سر بوننه اف کشن تکنیکی بن سیاسی بن حزبی بن از باور نکم که ام بینین و ما وان کمبانا دا بجداری کری بشوه که بردوام اراده کش همی لایکی و ام بینین که همی لایک همی حزبک همی کسک هست کن به هرم کردستان خودان هزکا پروفیشنال و رکخستی بیتن و یک گرتو بیتن و همیشه کار بوده چندت کن لیوکی من بحث کری یعنی او ریدانت که بسر کردستان ده هاتیم یا من کارت کرنه که زور هبو چه شر داعشه چه ریدانت 16 اکتبر دیسا اویجی کارت کرنه که گلک آمازن سروی بابتی هبو بس یا کنو که کار سرتی تکرن او که هفته و هشته دیگل هزت دیت وزارت پیشمرگی همی بین رکخستن و بن سیستم کی و اینا 14 لیوان جناب بحث کردی به یکین هفته و هشته 14 لیوانه نه 14 لیوان توبش سر وزارت پیشمرگی گینه و یک هفته و هشته و الگوره اوی پروژه کنه کل بردست ما و ام کار سرت کین او کو یک هفته و هشته گل والا همین بیت یک سیستم و جه خوشحالی اف یاسا چاکسازی یا کوهات پسند کردن الپارلمان کردستان الودماهی خودو بابت سرکی پیوندی پیشمرگی و هی اتناف دا و بوی یاسا ایک جه یک خستنا یکا جمریاریه که او خوب خو اساسه که و خط وقت بجن هنگا و که گلک چند یکی جمریاری هنه؟ یکا جمریاری مثلا وزارت پیشمرگی یا هی هفته یا هی هشته جی یا هی و گلک یکی خارتری جی فرمانده یا هبونا یکی جمریاری رنگ پیوستی یک بید مثلا الفوجه که جی البتالیون که جی رنگ افسرک هبیتن ویا
شغل موچی بکد مثلا یعنی اف هبونو یکا یعنی کشک نینه بس گرتنا و یکاد بن سیستم کی و چافداری کرنه که دارایی آورد سر کار و بارتوانا بشوه که آسیایی اوه یا گرنگش بر هندل اوی پروژه بریاری هات یادان و یا بوی یاسا و نکه امیه اوی میکانیزم گفتگود که این کادچه و اوی یاسای جبجه که این و یک گرتنا یکید جمریاری اوه دی بیت هنگاوه که گله که یا اساسی بهنده که پسانهایی تر ام بشین اف پنگاوت مایی جبجه بکن نه ام اکید بجن همی پیشمرگی بن سیستم اکی ورگ بخین اشلای اداری و مالی و هر واساش لای اپراسیونی و یا چالاکیت سربازی جوه یعنی سرپرشتی پیشمرگی و اداره دانا پیشمرگی تنها تریکه که دا بتکره لواندنا پیشمرگی لیک ناونده بریار بیت بگمان یعنی نکه مثلا اف دوخه نکه امتدا هین مثلا هفته و هشته میزانی خود جدا ورد گیرن نترک وزارت پیشمرگی را ورد گیرن بله پشتی افیاسا هات دانان و اف نکه کار سرهنده تکرین که همین میزانی پیشمرگی جهکی را و بن سیستم کی را و لیکه که یک گرتی یا جمریاری هبیتن که توی یکی را همی او پیداویستی پیشمرگی چه موچه چه پیداویستی دی چه نصریه چه گاز و سوتمنی و او همی ترکه که دا بچن و اوه دی پنگاوه که گله که مزم بیتن پرایامن بهنده دی هاری کار جی بیتن که ام بشین اشلای اپراسیونی وجی ام یک بخین و نکه چند پیشنیارک جی هنه کنه وقت بیشن حاضری هات یک کرن و چندین کمبون یل سر هاتی نکرن کنه دیچه و اشلای اپراسیونی و یان تشکیل هیزت پیشمرگی یان هیکلیت وزارت و هیزت پیشمرگی دی چه شیوه بیتن اویجی دو سه شیوازه که نکه یل بردسته ما و همچاوره هنده اینه که کمبونت بید دا گل برای سروک حریم کردستانه و برای سروک انجمن وزیران و جگیر توان گل وزارت پیشمرگی که ام ایکش وان بجاردا یه کل بردسته ما بریال سر بیت دان و او شیوازه که پیشمرگی سر بیت رک خستن بو من روم ببیتن کادب چه شیوه بیتن هیزن هفایمان جی زور رجدن که او هیز بین رک خستن به زودترین دم جبر مشق و راهینان و آلیکاری انوان او چد بیجن اره اوان اوکریه پیشمرج که آلیکاری اوان پیوسته به یک خستنا هزین پیشمرگه؟ هزیت هفت پیمانا و 2 سال تهیه دیگل وزارت پیشمرگه بخو یعنی روشکار تایبت بله روشکار تایبتمند هین 4 ولاتا حتی نکه امریکا یا المانیا یا بریتانیا یا الودماهی جی هولندا جی هاتت نافدان نکه 4 ولاتا روشکار تایبتمند تهینیت هاتین راست پاردن گل وزارت پیشمرگی بله بوهنده که ام چاکسازی و ریخستن و یک خستن پیشمرگی شوه از که باش سردمیانه حاضر بکن کل دهاتوی دا که حریم کردستان خودان هیزه که یک گرتی و یک خستی هبیتن سر حکمت حریم کردستان و او رول که گرنگ بینن و اف بجاردید که ام بحث جید کن شواز ریخ خستنه گلک شوان بجاردا اواید داینما ام پیگوت کمبونا دا امید گهشتینه و دیتنا هاوبش پیگوه کپوی شوازی ام ریگ بخین و نکه تنها ام یل سر جاوره هندید کن گل سروک حریم و هر سروک انجمن وزیران ام بشین بریار سر شواز هیکلیت و ریخستن وزارت پیشمرگی بدین پمی هزا پیشمرگی و هر وسا جمارا پیشمرگی جی که اوجی خالک و گلک و گرنگه آیا که کردستان پیوستی چند پیشمرگی بله اوش حاضری هاتی کرن و رأی که مشترک یا هاوبش یا چه بوی هم ناف بینامه دا وکید بیجن هم بیجن وزارت پیشمرگی و هم روشکارت چاکسازی جیوید گلمه دا کارد کن ما جمارت پیشنیار کریت هی و همچاوره اینه بریار سروان کارا دهاتی دا بینه انجام دا تیتا گوتن هجمارا پیشمرگی 170,000 لحریم کردستانه باشه هزین هفایمانان جماره که کمتر دانایه یا چه مرج دانای نه؟
دیتنا من اگر اوی کاری بین پیش کشه که اساسیت ناو دا موضوع خاننشینای طبیعی و دوی پروژه چاکسازیا که بویا یا سا افروکل بردست حکمت هرما کردستان یا کار سرته تکرن جبلی یکا جمریاری و که من بحث کردیم بابت خانه نشین و جیب خوبت گریتن و اف هر دو خانه کشه چاره سر کرد اف ده پروژه زور هاری کار بید اگر ام بابت خانه نشین و بشوازه که الگوری وی آسانی رگ بخین و اف یا صاحبت جبجه کرن بگو من ده هاری کاره که زور مزم بیتن که ام بشین او جمارا کو بریال سرته تدان کو پیوستیا هرما کردستان وی جمارا پیشمرگی هیا کو ام بشین اداره به شماره چنده الديف يعني منفت از جماره که او کم بس تجربه شر داعش بر جاوید ما همین وقتا هم هزراویت که این وقتی که شر داعش هی که کردستان وقتی که گلک تنگا و روجت گلک سخت سر کردستان هبون او جماره پیشمرگی یا وی وقتی املک دینه و یا که پیوستی پیشمرگی لوی جبهه بیجین 1000 کیلومتری که مهی برانبری داعشه و دیگه جغرافیت یا کردستان جی ام برچاف وردگیرین مثلا سختیا یا جا و حدودت ما و اوه همی ام برچاف وردگیرین گوری پیشبینیت ما یعنی اگر ام ناف بین 100,000 حتی 120,000 پیشمرگه مهبیتن هرما کردستان دی بش همی ارک و واجبات زیاده ترین جوی جماره بگمان زیاده ترین و یاش بلی اوازده یا پیشمرگی موضوع خانه نشینه موضوع که گرنگه چون جماره خانه نشینا جماره که گلکا بلنده اویجی کاریگریه که مزن یا حیل سر چون که هر پاره تدان هر معاش تندان یعنی حکمت هرما کردستان اگر ویش واضح کنه که یعنی رنگ کاره که سخت بید حتی تنها بشد موچه پیدا کردن پیشمرگی نه بس موچه پیوسته پیشمرگی طبیعی تشدیدی پیوسته رنگ هر پیشمرگی که کاموچوی چنده بو مثلا پیداویستی تویش چکی بگیرش خارنه بگیرش هاتوچوی و نقله و گوهاستنه بگیرش جلوبرگا بگیره رنگ هندی موچویجی پیوستی پاره که دی بیتن دا کتب شی یعنی ببیا وکید بجن کسی که پیشمرگه کتب شی دوام که درست بکی نه شوازی کنوکه هی اف شوازی کنوکه ما هی پراستی شوازی که از بارد کم کاریگریه که خراب یا کاریگریه که خراب دل سر ما پیدا کردش بر هنده ام همی رجدین سر هنده که یک خستن و هزت پیشمرگه کاری که گلکی پتویه گلکی ضروریه که ام بشیم وی خوینا که بس دم من تن دو سه دقیقه ماینه سقفه که یان واده که کو بجن بل لوی دمی ده هزن پیشمرگه هنر رکسن یان لدیف بارودوخیه بگمان بارودوخی کاریگریال سروی بابتی هی و بارودوخ کردستان افریقای نکات بجن وی وقتی دای مناسبه یه گنجایه که ام بشین پیش و بچین و چندی ام استقلال بارودوخی بکین ام بارودوخ آرام و سقامگیر کردستان ام استقلال بکین که خورگ بخیم شوازه که باش بگمان کاره که هر پیشینه و کاره که هر پیوسته با هر ما کردستانه داوی بسیار من اوه بابت که گله گرنگ جیا هی و گریانا پیشمرگه بود دورین کردستانی نه لوینین داعش گلک زیده بوینه هر چه هاتیه بهیستن کو پشتی پکینانا کابینه یا نو اگر سر کوید یا علاوی ریکفتن هاتیه کردن کو پیشمرگه و گرد بوان دوران اوه راسته؟ اوجی بابت که شوا بابتت که کچام بحث بودجت کرد عینی وی بابتی جی کار زور سر هاتیه کردن و هم هندک خطوات و هندک هنگاف جیت هاتی نهاوتن هندک لجنه توبش مایت هید گل وزارت دفاع العراقی بس مخابنی و اوش یه ماه هلاویستی حتی نکه وکید بجن او بریارا پیویست نهاتیه دان و لاین عراقی جی وزارت برگیری همی وقتا وکید بجن ادشم بجم خوب و دزن زیده ترش وی بابتی یعنی ده هول دین که هم پیوندی بکن ده کمبونا بکن ده موعده دانن کمبونت خو حاضر نابن ناهن حاضر بن وکی مگوتی اراده که دی رنگل پشت وی بابتی هبیتن
هکرنه هف پیمانت مجی امریکا و هف پیمانت ویجی گلک هولدان کریند گل حکمت عراقی که ام بگهین رکفتنه که هاو بش بهندی که ام وان دورید که افریکا داعشت دا گشت که تو زیدت بیت و کاریگریاوی روش برجی آل پیش چاود مدیاره ام وان دورا هاو بشی پریوه بین گل سپای عراقی. بله زور سپاس برای سربست لازم دری کار وزارت پیشمرگه سپاس بود جنابته دیگه مدابوی لبرنامه ج کردستان و ساقبی یلک سپاس بینن هجال ویردا برنامه ج کردستان و بداوی هات حتی جا رایدی بگینه فنجی ببینن بخیر و خوشی